قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس نادي علي مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. اللہ کے حکم سے سب کے غائبانہ آپریشن شروع ہو چکے ہیں. درود پاک پڑھتے رہیں. اے شیاطین جنات زور لگا لو جتنی آپ کے پاس طاقت ہے. یا رحمان کی طاقت ہے اور زور لگا لو. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی مجرى العجائب تنك في النوائب كل هم وغم سين جلي بعظمتك يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ. نادی علی
مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي باسم يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي من يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي باسم يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي يا الله يا الله يا الله يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي يا لا يا لا يا لا يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا لا يا لا يا لا يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله شیاطین جنات یا رحمان کی طاقت ہے زور لگا لو اور زور لگا لو نادی علی مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد صلى الله عليه وسلم بولاياتك يا لي يا لي يا لي أدركني في سبيل الله نادي علي مطلع جائب في النوائب كل هم وغم سينجلي بعظمتك يا لا يا لا يا لا يا محمد يا محمد يا محمد
صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ نادی علی مسئلہ جائب فی النوائب کل ہم وغامن شین جلی بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ یا محمد یا محمد یا محمد صلی اللہ علیہ وسلم بولایاتک یا علی یا علی یا علی ادرکنی فی سبیل اللہ